وعليكم السلام. كيف حالك؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں جی کچھ سارے بھائی یہ تو ٹائم عمر سے مطلب فیصل یا ساج میں پیسے درخت وغیرہ کی نا رمانہ تھے پیسے کوڑ چھٹے مٹی لگی گئی خمیس ہوئی یہ وجہ کہ اج میں سے درخت وغیرہ گندے سے تو ولا کو مٹی دا حالات جو نکلے دو فی الحال سفر ہے جائے دا بسم اللہ دا منڈی دے ولے پیو عمر خان دا سری گننے ماشاءاللہ دے وسیا پھر دا تو عمران خان دا سری گننے نزدیک پہنچ گئے پیٹرول مکے کیا ہوئے جوان کاری کر رہے آپ نہ سمجھائے گا کتنا پیٹرول پہ وہ اکرم وین دے کوٹ چھڑا تک الحمدللہ چا پورا کر دیا آیا 100 روپے دے کتنے دے اوئے مرکا جام پور تے چڑھ گوں تے ہن وین دے سیدھا منڈی کوٹ چھٹے ویوار منڈی چیک کرو منڈی ماشاء اللہ بہت وڈی ہے اسا منڈی میں پرلے ہوے ہوے گنا تے پرلے ہوے جی جی 250 ہے جی جان بھائی کیوں ہوتا وکرم ہاں یا پر لے اوبے چیک کرو پر لے اوبے 2000 روپے اچھا تے کوئی پسند ہے نا دیکھو دی یار چند میں کو پسند ہو گئے یا پر لے اوبے گرو اکرم بھائی پسند آ گیا نا بہترین ہے لیکن جائے پر ویلے تے نہ جائے قسمت واں او تے قسمت دی گل ہے نڑا ہوا لگی گئے تو پیسے دے پیسے دے پیسے دے منڈی ساری دیکھ لو سروے گاؤں آئی اج ونگار کر کے سارے سروے گئے پیسے یہ تھوڑی جی بچی پی پرلا پاسا دو تر کنال ہانی پاسی میں کنال کا بچی پی یہ گاہ گنو مل دوں بے جو دیکھ رہے ہیں کہ جن ویوا فینلی بیر کون پہنچ گئے سن یہ بیر کندھوں فی الحال دیکھ لو بھی گل کریں چاہتے ہیں کم دے بیرن یقین میں بس